السلام عليكم. إذا اليوم كاين حصه بالنسبه للمستوى الخامس ابتدائي الصفحه 117. اذا كما كتلاحظوا في جو مونطخين السؤال كان هو ان خصنا نسطروا على لي فيرب كونجوغي او فيتور ونديروا الانفينيتيف ديالهم. هما اللي درت لهم ليكم تما الي فير فير بوفوار دوفوار. بالنسبه للسؤال الثاني غولي بور كونجوغي او فيتور، يعني خصنا نديو كل برونو لو فيرب على حسب لي تيرمينيزون. En concernant question 1, je m'évalue, complète avec le pronom qui convient. On dirait le pronom, je, la, tu, la, il ou la, nous, ou bien vous, ou bien elle avec S. D'accord? Au sous-elle tani, réécrit en mettant les verbes en gras au futur simple. Yani les verbes en gras, on c, a, ou veut, ou b, ou ce qui n'a pas, ou d, fait pouvant, ou e, fait viennent. D'accord?